بلوچی زبان و ادب ءِ ممتاز شاعر، ادیب، دانشور، محقق و قوم پرست رہشون مرحوم صبا دشتیاری ءِ 15می سال روچ ءِ موہ ءَ سید ہاشمی ریفرنس لائبریری ءَ یک مراگشے برجم دارگ بیتگ۔ مراگش ءَ وش نیوز و ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ ہوار بازیں مردم ساڑی بیتگاں۔ کوئٹہ ءِ سول اسپتال کوئٹہ ءَ لیڈی ڈاکٹر ماہنور ناصر ءِ سرا تیزاب ءِ ارش ءِ ہلاف ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بلوچستان ءِ زہرشانی دومی روچے کہ برجاہیں۔ چرشی ءَ تیوگیں صوبہ ءِ سرکاری اسپتال ءِ تہا او پی ڈیز و اے دگہ سروس معطل۔ کوئٹہ ءَ معاون وزیر داخلہ بلوچستان باقر یوسفزئی ءَ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن چہ دزبندی کتا کہ آ زہرشانی ہلاس بکناں، او پی ڈیز ءِ بندش ہلاس کنان ءَ محکمہ صحت و حکومت بلوچستان ءَ گوں مذاکرات ءِ راہ اختیار بکناں۔ دنکہ مہلوک ءِ مشکل ءِ گیشی بوگ ءِ جاہ ءَ مسائل ءِ پائیدار گیش و گیواری کنگ لوٹیت۔ کوئٹہ ءَ خانہ فرہنگ اسلامی جمہوریہ ایران کوئٹہ ءِ چیردستی ءَ بانی انقلاب اسلامی ایران امام خمینی ءِ 37می یوم ارتحال ءِ درگت ءَ یک مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ جتائیں مکاتب فکر ءَ چہ سیادی داروکیں علماء کرام، مذہبی سماجی شخصیت، شہریانی مزنیں کچے ساڑی بوتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ خطہ ءِ تازہ جاورحال، گیش بیوکیں کش و چیل، دو نیمگی دلچسپی امور ءِ سرا تفصیلی ہیال و لیکہ درشان کتگ۔ چار روچ پیسر کھپرو ءِ دمگ واڑ موری ءِ نزیک ءَ گاڑی ءِ تہا نز گیس سلنڈر تراک ءِ سبب ءَ ٹپی بوتگیں پت و چک علاج ءِ وہد ءَ بیران بوتگاں۔ تفصیلات ءِ ردا ویل ءَ 30 سالی پیرو کولی و آئی ءِ 7 سالیں جنک پوجا کولی سک باز ستکگاں، آہاں زوت وڑا اسپتال ءَ سر کنگ بیتگ۔ کراچی اے وہد ءَ گرم و حبس ءِ آماچے کہ درجہ حرارت گوں گوات ءِ نمی ءِ تناسب ءَ ہم شہریانی جیڑہ گیش کتگاں۔ یک نیمگا گرم گڑا دومی نیمگا جتائیں دمگاں آپ و لین ءِ دراجیں بندش ءَ جاورحال گیش نگیگ کتگاں۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری گوشتگ، گلگت بلتستان ءَ تیر ءِ ہور بیگ ءَ۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو ءَ جیالہ ءَ مراد بات داتگ۔ گلگت بلتستان پیپلز پارٹی واحد مزنیں جماعت جوڑ بوتگ۔ پاکستان رینجرز سندھ ایس I you police ءِ چیر حال ءِ سرا کاروائی ءَ کراچی جتائیں دمگاں بھتہ خوری ءَ ہوار ایدگہ گروپانی ہلاف آپریشن ءِ نیام ءَ شش ملزم دستگیر کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ ملزم ءِ قبضہ ءَ چہ اسلحہ، ایمونیشن، کاروائی ءِ نیام ءَ ملزمانی قبضہ ءَ چہ اسلحہ ہم برآمد بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ قومی اقتصادی کونسل ءِ مروچی بیوکیں دیوان معطل دارگ بوتگ۔ بنشون ءِ ردا دیوان باندا بروز منگل ءَ بیت۔ قومی اقتصادی کونسل ءِ دیوان ءَ آیوکیں مالی سال قومی ترقیاتی بجٹ ءِ منظوری دیگ بیت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ کراچی ءَ زیر علاج لیڈی ڈاکٹر ماہنور ناصر ءِ عیادت ءِ واستہ نجی اسپتال ءِ تر و تاب کتگ۔ سروزیر بلوچستان ءَ ڈاکٹر ماہنور ناصر ءِ پت ءَ چہ گند ءُ نند کتگ۔ اثرمندیں کہول ءَ گوں یکجہتی درشان کنان ءَ ہمک ممکن کمک کنگ ءِ یقین دہانی کنائینتگ۔ آئی ءَ لیڈی ڈاکٹر ءِ زوت جاندراہی ءِ واستہ دعا ءُ نیکیں واہش ہم پدر کتگ۔ کوئٹہ ءِ سول اسپتال ءَ لیڈی ڈاکٹر ءِ سرا تیزاب ریچگ ءِ ویل ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس حکام ءِ ردا مقدمہ سول لائنز تھانہ ءَ ملزم ہمایوں شاہ ءِ ہلاپ دفعہ بی 336 ءِ تہا درج کنگ بوتگ۔ مقدمہ میڈیکل سپرنٹنڈنٹ سول اسپتال ڈاکٹر عبدالہادی کاکڑ ءِ مدیرت ءَ درج کنگ بیتگ۔ سروزیر سرفراز بگٹی سول اسپتال لیڈی ڈاکٹر ءِ بچینگ ءِ کوشش ءِ نیام ءَ ٹپی بوتگیں پیرامیڈیکل اسٹاف عبدالرزاق ترکئی ءَ گوں ٹیلی فونک رابطہ کنان ءَ خیریت دریافت کتگ۔ سروزیر بلوچستان عبدالرزاق ترکئی ءِ جرات، بہادری ءِ مظاہرہ ءُ انسانیت ءِ خدمت ءِ سرا شاباشی داتگ، گوشتگ آئی ءَ وتی جان ءِ پرواہ کنگ ءَ ابید قیمتی جان رکینگ ءِ کوشش کتگ۔ چمن ءِ گلستان دمگ ءَ آروس ءِ مراگش ءِ نیام ءَ تیرگواری ویل ءَ ورنائے بیران۔ پولیس ءِ ردا دوئیں ورنائے سیادی صوبہ اچکزئی ءَ چہ گوشگ بوگ ءَ۔ اژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ نصیر آباد، گوستگیں روچ ءَ ڈیرہ مراد جمالی حسینی چوک ءِ نزیک ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ ٹپی بوتگیں ورنا نصیب اللہ وتی ٹپانی سبب بیران بوتگ۔ چرشی ءَ ملزم ءِ سیاد ءُ وارث ءَ دزگیر نہ کنگ ءِ ہلاپ زہرشانی کتگ ءُ سندھ ءُ بلوچستان ٹریفک سرجم ءَ بند کتگ۔ ملزم ءِ دزگیری کنگ ءِ لوٹ کتگ۔ کوئٹہ ءَ آل پارٹیز کانفرنس ءِ سروک گرینڈ الائنس ءِ کارندہ یکجائی پریس کانفرنس ءَ لوٹ کتگ کہ حکومت ڈی آر اے ءِ ہوار منگ بوتگیں لوٹانی زوت نوٹیفکیشن جاری بکن۔ جعفر آباد دمگ ڈیرہ اللہ یار بائی پاس ءِ نزیک ناشناسیں مردم ءِ لاوارث لاش دست کپتگ، ہما کہ پجار ءِ واستہ سول اسپتال ڈیرہ اللہ یار ءَ سر کنگ بیتگ۔ اسپتال بنشون ءِ ردا متوفی ءِ پجار ءُ ورثہ ءِ شوہاز برجاہیں۔ انتظامیہ ءَ عوام ءَ چہ اپیل کتگ ءَ کجام ہم گورا متوفی ءِ بابت ءَ معلومات رسیت گڑا زوت ہمگرنچی حکام ءَ گوں رابطہ بکنیں۔ جیکب آباد ءِ دمگ تھانہ ایئرپورٹ ءِ حد ءُ بند حق باہو محلہ ءَ تیرگواری ویل ءَ یک ورنائے بیران بوتگ۔ آئی ءِ پجار صدام سولنگی ءِ نام ءَ چہ بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ ناشناسیں ملزمان ویل ءِ جاہ ءَ چہ فرار بوتگ، جبکہ متوفی ءِ لاش اژدری کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ جیوا کراس ءِ نزیک کوئٹہ ءَ چہ کراچی روکی دو مسافر بس ناشناسیں سلاہ بندیں مردماں داران، مسافر ءَ چہ نقدی زر، موبائل فون ءُ اے دگہ چیز دزی کتگ۔ اثرمندیں مردماں حکام ءَ چہ ویل ءِ نوٹس زیرگ ءُ ملزمان دزگیری، شاہراہ ءِ سر ءَ سیکیورٹی گیش موثر جوڑ کنگ ءِ لوٹ کتگ۔